پوست آل 22 جنوری 2020 غریب تنگ دستے نادرہانی علاج کمک کے واسطہ اوس تمپ دمگی کمیٹیے پنڈ ریلیزنگ کمپین کنک بتا وستگی روچاں اوس تمپ کمیٹی نے مگا کارمستر بہم جان دشتیے سرو کی وہ غریب و تنگ دستے کینسر گردہ ہو برین ٹیومر ہے او اے دیگر نادرہانی علاج کمک کے واسطہ تمپ سٹی اے مارکیٹ اسکول کالج کمک جم کنک بیتا یہ دو روچانی کمپین آ کل ٹوٹل 42,000 کمک جم کنک بیتا کمپین گڈی روچا مہم جن دشتی صاحبہ گون تمپ کمیٹی اے باسکانی ہمراہ یا اسکول و کالج و استاد نو دربر نام اوستے بابتا سرپدی داتا کہ دیمترا ہنچیں گامگیج بزوران تو وطیہ میں تنگ دستو غریب و نادریں بیمار کے ہستان آہانی کمک کو آواز جوڑ بھی بن تو آہانا کمک کو مدد آہانی واسطہ جم بکنم جوہد پہ ہر کسا اوست پہ بیوسا اوست پہ پیر آرگنیزیشن بلوچستان